بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. أنا بكون ديكيو خدنا قلتو إسرائيل فلسطين وقال رجلي غزة خد يعني كان زعاء بومتم بشدلي إدعو فلسطين ما دعو فاتي أسد حماس بليه ترى كسو تو رجولي أتيار باتيار كسو أشيل ترى كسو في ردي فجي تو إسرائيل بوجده ترى لو لارا سوليله ترى بشي خسارة يبو إتا الله ده أنا تبلم ما ده بيبلا ترى اتفاق بيبلا يعني بشي سيء حماس و شرط مزين اتفاقی آنویه مسلمان سارا دنیا مده بکن خوشی که الله مسلمان اسرائیل مده وقت مده کسو زیتی فجه أرى فلسطين مسألة خبر فنيدة هتر بصري هتر بصر عجي إسرائيل فلسطين قبضة قريب اللي هتر بصر يعني كسو على تو من نورر أتصليش ماذا زي بصر ماذا برماي عزادي فيه أبصر يبقى ماذا روينجا مسلمان مسألة خراب جيجي أتصليش ماذا إسرائيل فلسطين قبضة قريب اللي توي بافيسا يارا فلسطينر معاملة مسألة روينجر معاملة مسألة كي آسه ترابطره كي ميلا آسه كي فرق آسه يعني كان آرا بوزي ساي فلسطين مسألة لوير روينجر مسألة لوير كتاب ماذا تاريخ كتاب ماذا فوري ساير توي سايره دوشان مسألة ترى ادلا مكف هزايه فولا مسألة يده فلسطين مسألة إسلامي مسألة إتلا إسرائيل يدون ترى لارجورز يدون زلار أر روينجر مسألة يودا دي إسلامي مسألة إتلا برماي روينجر بيشي زلار دولمبر مسألة يده أتصليش ماذا زهون برماي آزاد فيه التاريخي بالوتي يره روينجر مسألة خراب جيجي أتصليش ماذا يودا دي إسرائيل فلسطين قبضة قريب اللي تلمبر مسألة يده روينجر شروطو دكشورو يده بتشرات ماذا فلسطين أو ده دكشورو يده بتشرات ماذا سلمبر خطأ يده فلسطينر دشمنه يده يهودي الروينجا مسلمان دشمنه يده موك بوديس تو يهودي أده موك أده بوديس أده بكلون مسلمان الدشمن فاصلمبر خطأ يده برمار حكومته أراكانره غيريجي ساري كل تو غيريجي زين إسرائيل فلسطين وريه غيريجي غزة خود زعجان غيريجي ضفة الغربية خود زعجان غيريجي فاصل نمبر مسألة يده برمار حكومته روينجا كولر غور بايوره فراديوره ترى ريفوجي كم راكب الله سار زين إسرائيل فلسطين غور بايوره ريفوجي كم ماذا ترى ره تامبوم ماذا ريفوجي كم بانيره راكر هات نمبر خطأ يده إسرائيل حكومته فلسطين منشور أتوما زدون سابت وكل عزيز بيكون خاري لوفيلر فادي فيلر فرادي فيلر كيلا ترى فلسطينيان سابت دينو وارفان زين برمار حكومته غرر روينجا مسلمان أتوما زدون سابت وكل عزيز ترى خاري لوفيلر فادي فيلر لوخاي فيلر كيا ترى اعتراف نغريفان ترى إنكار غريف وارفان أشتلمبر خطأ يده زدون فلسطيني ريفوجي كم ماذا آسه بديشم ماذا آسه این اره اسرائیل این ساعت ده ترا زنو این تو نوایو کار اسرائیل فلسطین مدان نگولک زیم برمار حکومت سار روینگا مسلمان زی رفیجی کم مده آسه بود دیشم مده آسه ترا ره این کار گری فیلر نولمبر خطا یده
ফলস্তিনি কম যে দেশের মধ্যে আছে এ দেশের মধ্যে একটা নিজামি বাবতে নিজামের মশালা বাবতে একটা দুঃখ মধ্যে আছে যে রোহিঙ্গা ইয়দ দে ইক্কামিকা এন্ডিলামিকা আছে 10 নম্বর কথা দে যে ফলস্তিনি কম ফাস্টফুড লয়ারে একটা দুঃখফার এন্ডিল্লা রোহিঙ্গা কমে ফাস্টফুড লয়ারে অদদে দুঃখফার হতা ইনফুনি বাদে বোঝা যাত দে ফলস্তিনি মশালা লয়রে রোহিঙ্গা মশালা লয়রে কোনো ফরক নাই লেকিন বাফি চাইলে এর ডর কম ফরক আছে আই তোমার হই ফয়লা ফরক হয়ে দে লেখা ফরাম মাদে ফলস্তিনি মানুষ খদ্দুর ফসি ফাইজে আর খদ্দুর মাথা হাজি গই তারা তো হওয়া ডাক্তার আছে হওয়া ইঞ্জিনিয়ার আছে আর তো হওয়া আছে মিডিয়াম মাদে তারা হওয়া টিভি চ্যানেল খুলি ফাইজে قناة القدس আছে الأقصى আছে فلسطين اليوم فلسطين আছে আরো বহুত আছে আর হওয়া টিভি চ্যানেল খুলি ফাইজি নিউজ পেপার মধ্যে তারা হওয়া নিউজ পেপার নেলে ফাইজি আর হওয়া ফাইজি ইন্টারনেট মধ্যে তারার মশালা ইয়ান তারার কদিয়ে ইয়ান মানুষরে খেঙ্গুরু বুঝে ফাইজি আর হদ্দুর বুঝে ফাইজি সিয়াসত মধ্যে স তারার লো আর লো হদ্দুর ফরক আছে তারার তো হওয়া লিডার আছে আর তো হওয়া আছে 40 বছর আগেলতি দুনিয়ায় তারা মশালা জানে আর মশালা 40 বছর বাদে মানুষে জানে দে